بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، امید کریندوں سارے بھرا ٹھیک ہوسو۔ میں ہاں محمد طاہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل طاہر اپڈیٹ۔ پیارے دوستو، اگر چینل تے نویں آئے وے تاں چینل کوں لازمی سبسکرائب کریسو چا، کیونکہ اساں نظامی صاحب دے ہر آوݨ والیاں فلماں تے ڈرامے دی اپڈیٹ ݙیندے رہندے سے۔ تاں ہیں حوالے نال ݙسیندے ونڄوں کہ اکرم نظامی صاحب دا نواں ڈرامہ آمدا پئے۔ جیویں کہ دوستو تساں بھراویں کوں معلوم ہے، رمضان شریف دے آخری 10 ݙیہاڑے چلدے پئن، عید آوݨ والی ہے۔ تاں رائٹر تے ڈائریکٹر احسن آفریدی صاحب نے عید دے اتے دوستو بڑا زبردست اصلاحی موضوع دے اتے ڈرامہ بݨایا نے، پوری ٹیم نے بڑا اچھا کم کیتے ایندے وچ۔ دوستو، ڈرامے دا ناں ہے غریب دی عید۔ جی ہاں دوستو، ہک غریب انسان کیویں عید منیندا رہندے، کیویں ہی عید دے خوشیاں وچ شامل تھیندے۔ تاں دوستو، ہک امیر انسان جیڑھا ہے، او تاں انہیں دی تاں پورے سال ہی عید ہوندی ہے، تاں او عید دے ݙیہاڑے وچ تے عام ݙیہاڑے وچ کوئی فرق محسوس انہیں کوں کائنی تھیندا رہندا۔ اگر فرق محسوس کر ٻہندن پیارے دوستو، تاں اے غریب انسان ہی کریندے۔ انہیں کوں صرف ایہا تانگھ رہندی ہے، ایہا آس ہوندی ہے کہ کوئی اللہ دا نیک بندہ اسے کوں کجھ اسیݙی مدد کر ٻہسے، تاکہ اساں وی عید دی خوشیاں وچ شامل تھی ٻہسوں، اساں وی خوبصورت لباس پا ٻہسوں۔ تاں دوستو، اپݨے ارد گرد ݙیکھسو، خاص طور تے اپݨے جیڑھے رشتے دار ہی ہوندے رہندے، بھیݨیں بھرا ہوندے، اگر کوئی غریب ہے تاں اوندی مدد کر چھوڑیسو، تاکہ او وی ہی عید دے وچ شامل تھی ٻہسن خوشیاں وچ، تے تساں بھراویں واسطے دعا کر ٻہسن۔ اے ڈرامہ دوستو 4 مئی کوں ریلیز تھیندا پئے T P comedy YouTube channel دے اتے۔ لازمی ݙیکھسو، اپݨے بھراویں کوں وی شیئر کریسو اے پیغام، تے چینل کوں وی لازمی سبسکرائب کریسو، سوہݨے سوہݨے کمنٹس وی کریسو۔ تے ہیں حوالے نال دوستو، رمضان شریف دے حوالے نال بڑے اچھے اچھے خاکے اپلوڈ کیتے ڳئے ہن T P comedy YouTube channel دے اتے اصلاحی، تاں او وی ضرور ݙیکھسو، T P comedy YouTube channel دا وزٹ کریسو۔ تاں امید کریندوں دوستو، اے اپڈیٹ تساں بھراویں کوں ضرور پسند آئی ہوسے۔ تاں انشاءاللہ ول نویں اپڈیٹ نال تساں بھراویں دی خدمت تھیسوں حاضر۔ جے تک اپݨے بھرا طاہر کوں ݙیسو اجازت، اللہ حافظ۔